أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فرض صدقة الفطر. بۇ سەدىقە فىتىرنىڭكى پەرز بولۇشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. يەنى سەدىقە فىترە دېگەن بىر سەدىقە بار. شۇنىڭكى پەرز ئىكەنلىكىنى بايان قىلىدىغان بىر نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى نۇسخىلاردا كىتابۇ فەرزى سەدەقەتىل فىترى دەپچۇ بار. يەنە بەزى نۇسخىلاردا ئەبۋابۇ فەرزى سەدەقەتىل فىترى دەپ مۇنداقچۇ بار. ئەمدى بىز ئوقۇغان ما نۇسخىنىڭكى ئۆزىدە بابۇ فەرزى سەدەقەتىل فىترى دەپچۇ بار. ئەمدى بىز ئەمدى ئىسلام دىنىمىزدىكى ئاساس بەش رۇكۇننىڭكى ئۈچىنچىسىنى ئوقۇۋاتىدۇق، يەنى زاكات دېگەن مۇشۇ نېمە، قانداق بولغاندا زاكات بېرىدۇ، نەگە بېرىمىز، كىملەر بېرىدۇ دېگەنلىدەك. بەرگەن ئادەم مانا قانداق بولىدۇ، بەرمىگەن ئادەم قانداق بولىدۇ دېگەن مەزمۇندا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە ئوقۇۋاتىدۇق ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ كىتاب بولغاندىكى كىتابنىڭكى تەھتىدە باب بولىدۇ، ئەسلى ئادەت بويىچە. بابتىن كېيىن ئاندىن كېيىن پەسىل بولىدۇ. ئىمام بۇخارىيمۇ ئۆزى چوڭ بىر مەزمۇن بولغان بولسا كىتاب دەپ كەلتۈرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تەھتىدە يەنى تارماق مۇشۇنداق مەزمۇنلار بولغان بولسا، مەسىلىلەر بولغان بولسا، بۇنى باب دەپ كەلتۈرىدۇ. ئەمما پەسىل دەپ كەلتۈرمەيدۇ، ئەمما پەسىل دەپ كەلتۈرمەي، بىر باب كەلتۈرۈش ئارقىلىق ئۇنىڭغا ھېچنېمە تەرجىمە قويماي، مۇنداق باب دەپ قويىدۇ. بۇ پەسىلنىڭكى ئورنىدا بولىدۇ. ئەمدى بۇ يەردە باب دېگىنى، چۈنكى سەدىقە فىتىرنىڭكى ئۆزىمۇ يۇقىرىقى زاكاتنىڭكى نېمىسىغۇ بىر قىسمى. ئەمدى زاكات دېگەن ئىككى. بىرسى مالغا بېرىدىغان زاكات، يەنە بىرسى جانغا بېرىدىغان زاكات. ئەمدى يۇقىرىدا بۇ مالغا بېرىدىغان زاكاتنىڭكى ئۆزىنى، يەنى مال، يەنى مال دېگەنلىكنى ئام، مەيلى پۇل بولامدۇ، مەيلى قەغەز پۇل بولامدۇ ياكى چارۋا مال ياكى بولمايدۇ، يېمەك-ئىچمەك زىيادە چىقىدىغان مەھسۇلاتلار ياكى بولمايدۇ، يەرنىڭ تەھتىدىن ياكى دېڭىزنىڭكى تېگىدىن چىقىدىغان، مانا مۇشتاق بولسۇن. مانا ھەممىسى نېمە بولىدۇ؟ مال. بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ ئۇنىڭكى ئۈستىدە يۇقىرىدىچۇ دەپچۇ ئۆتۈلدى. ئەمدى يەنە بىرسى جانغا كېلىدىغان نېمە بار؟ زاكات بار. جانغا كېلىدىغان دېدۇق. چۈنكى ھەر قانداق بىر ئادەم، يەنى مۇئمىن مۇسۇلمانلار بولغان بولسا، ئۇ چاغنىڭ بۇ ئادەمنىڭ ئۆزى دۇنياغا كەلگەندىن كېيىن، شۇ كەلگەنلىك ئېتىبارى بىلەن، مانا بۇنىڭغا شۈكرانە ئېيتىشقا ئاساسەن نېمە قىلىدىغان گەپ؟ ھەر يىلى بىر قاتار بۇنىڭغا قارىتا زاكاتچۇ بېرىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى سەدىقاتۇل فىتىر، زاكاتۇل فىتىر دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. شۇڭا بۇ ئىككىنچى قىسىمدا كەلتۈرۈشچۇ شۇ. ئەمدى بۇ پەرز دېدى ئەمدى. ئىمام بۇخارىي سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى پەرز دەپ قارايدىكەن. پەرز دەپ قارىغانلىقى ئۈچۈن يۇقىرىدا بىر قانچە مانا سەلەپ ئىچىدە، سەلەپلەرنىڭ ئىچىدە چىققان ئالىملارنىڭ گېپىنى نەقىل قىلىش ئارقىلىق ئۆزىنىڭمۇ سەدىقە فىتىرنىڭكى پەرز ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ تەرجىھ قىلىدۇ. ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى بەزەنلەر، مانا ئىمام بۇخارىي ۋە شۇنىڭدەك ئەبۇل ئالىيە، ئەتا ئىبنى سىرىن، مۇھەممەد ئىبنى سىرىن قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە بۇنى پەرز دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. ئەمدى بۇلار پەرز دەپ ئاتىشى نېمىشقا؟ مانا چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە قەد ئەفلەھە مەن تەزەككا دېگەن ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيدىكى، كىمكى زاكات بەرگەن بولسا، يەنى زاكات بەرگەن بولسا نىجاتلىققا ئېرىشتى، غەلىبە قىلدى دېگەن نېمىدۇ ئۇ؟ مېنىڭ مەنىدىكى ئايەتچۇ شۇ. قەد ئەفلەھە مەن تەزەككا. جەزمەن مېنى ئېرىشتى، يەتتى. ئانداق بىر كىشىكى زاكات بەردى. مانا بۇ يەردە ئۆلىمالىرىمىز مۇشۇ ئايەتنىڭكى ئۆزىنى سەدىقە فىتىرگە نېمە قىلىدۇ، قارىلىدۇ دەپ، مۇشۇ توغرىدا نېمە قىلغان، چۈشكەن دەپ قارايدىغان ئالىملىرىمىزچۇ بار. ئەمدى يەنە بىرسىگە سەدىقە فىتىرنىڭكى ئۆزى زاكاتۇل فىتىر دەيدۇ. زاكاتۇل فىتىر دېگەندىن كېيىن، مانا زاكاتنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭكى ھۆكمى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا نېمە قىلغان، ئۇنى بايان قىلغان. ئۇنى ھۆكۈم، يەنى پەرز ئىكەنلىكىنى نېمە قىلغان ئۇ يەردە دېگەن. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ زاكاتنىڭكى ئۆزىنى مانا مانداق مانداقچۇ بېرىمىز دەپ ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق بۇنى نېمە قىلدى؟ بايان قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سەدىقە فىتىرنىڭ ئۆزىنىمۇ بەزى ۋاقىت ئۆزىدە زاكاتۇل فىتىر دەپ كەلگەندىن كېيىن، يەنى زاكات دېگەن گەپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى پەرز دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. شۇنىڭكى قاتارىدا ئىمام ئەھمەد، ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى بۇمۇ سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى مانا زاكات نېمە دەپ قارايدىكەن؟ پەرز دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. ئەمدى، پەرز دەپ، ياق، يەنى مۇشۇ ئۈچ ئالىم. ھازىرقى ما يەردىكى ئەبۇل ئالىيە، ئەتا ئىبنى سىرىن دېگەن ئالىملىرىمىزمۇ بۇنى پەرز دەپ قارايدىكەن. يەنە بەزى ئالىملار بۇ سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى پەرز ئەمەس، ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. مانا ۋاجىپ دېگەن ۋاقتى ئۆزىدە، بۇ ۋاجىپنىڭكى ئۆزى، مەسىلەن، ھەنىپىي مەزھەپتە. يەنى بىز بۇ نېمە دەيمىز؟ ئۇنى ۋاجىپ دەيمىز. بۇ پەرز بىلەن ۋاجىپنىڭكى ئوتتۇرىسى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە بۇنىڭدا پەرق قىلىدۇ. ئەمما قالغان ئۆلىمالار بۇنىڭكى ئوتتۇرىسىنى پەرقچۇ قىلمايدۇ. يەنى ۋاجىپ دېگەن پەرز، پەرز دېگەن ۋاجىپ دەپچۇ ئاتايدۇ. بۇ ئەرەبلەرنىڭ ئۆزىنىڭ تىلى بولغاندىكىن ھەم دىنىي بىر ئاتالغۇ بولغاندىكىن بۇ يەردە فۇقاھا ئالىملىرىمىز ۋە دىنىي ئالىملىرىمىز ئۆزى ئاشتا ئاتايدىغان نېمە بار؟ ئادەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپكە ئاساسەن بۇ سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى ۋاجىپ دەپتۇ، نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى نېمە ئۈچۈن ۋاجىپ دەيدۇ؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا، ئەمدى قۇرئانى كەرىمدە سابىت بولغانلىقى ئېنىق ئەمەس. بۇ يەردە قەد ئەفلەھە مەن تەزەككە دېگەن ئايەتتە سەدىقە فىتىرنىڭكى مۇشۇ توغرىلىق ئايەت دېگەننىڭ ئۆزى بەزى مۇپەسسىرلارنىڭ گېپى. يەنە بەزى مۇپەسسىرلەر مۇشۇنى چۈشتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا ۋاپات بولۇپ كەتكەن قەدەر بۇنى داۋاملاشتۇرغان. مانا داۋاملاشتۇردى دېمەك، بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ بۇ؟ ۋاجىپ، يەنى سۈننەتى مۇئەككەدە. بەزى ئۆلىمالىرىمىز بۇنى ۋاجىپ دېمەي، سۈننەتى مۇئەككەدە دەيدۇ. يەنى سۈننەتى مۇئەككەدە دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ۋاجىپ دەپچۇ قارايدۇ. ئەمدى يەنە بەزى ئالىملىرىمىز بۇنىڭكى ئۆزىنى سۈننەت دەپ قارايدىغانلارچۇ بار. يەنى بەزىلەر سۈننەت مۇئەككەدە دەپ قارايدىغانلار بار. يەنە بەزىلەر بۇ ناھايىتى ياخشى ئىش دەپچۇ قارايدۇ. ئەمدى بۇلار سۈننەت دېگىنى باشتا بۇ پەرز بولۇپ، باشتا پەرز بولۇپ، مانا زاكات ئايىتى چۈشكەندىن كېيىن ئۇنىڭكى ۋاجىپ ئىكەنلىكى، ئۇ يەردە ئەمەلدىن قېلىپ، ئۇنىڭكى ئورنىغا سۈننەت ياكى ياخشى ئىشنى مانا داۋاملاشتۇرغان، يا ياخشى ئىش دەپ مۇسۇلمانلار داۋاملاشتۇرۇپ، بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يا بۇيرۇپ ياكى توسۇپ ئۇنداق قىلمىغان. مانا بۇ ھېلىقى زاكات ئايەت چۈشكەندىكى ئالدى قاتقان ئىش بولغاندىكىن ئۇنىڭدىن كېيىن قىلىپ كەلگەن بىر ئىش دەپ مۇنداق نېمە قىلىدىغان ئالىملارچۇ بار. لېكىن مانا مۇشۇ گەپنىڭكى ئۆزى ئەگەر سەھىھ بولغان بولسا، يەنى زاكات ئايەت چۈشكەندىكى ئالدىدا سەدىقە فىتىرنى بەردۇق، بۇ چۈشكەندىكى ئۇ مەنسۇخ بولدى دېگەن گەپنىڭكى ئۆزى توغرا بولغان بولسا، مەسىلەن، سەدىقە فىتىرنىڭكى ئۆزى ۋاجىپ پەرز بولۇپ، ئۇنىڭدىكى زاكات يەنە بىر پەرز چۈشكەن بولسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ھېچقانداق نېمە يوق، بۇ يەردە تازادچۇ يوق. ئۇمۇ داۋاملاشسۇن، بۇمۇ داۋاملاشسۇن دەپ مۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا قارايمىز. ئەمدى سەدەقە. ئەمدى بۇ يەردە پەرز سەدەقە، پەرزنىڭ ئۈستىدە توختالدۇق. سەدىقە فىتىرنىڭكى پەرز ئىكەنلىكى، ئىمام بۇخارىي پەرز دەپ قارىغاندىكى شۇڭا پەرز دەيدۇ. ئەمدى سەدەقە. سەدىقە دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا سەدىقە دېگەن گەپنىڭكى ئۆزىدە بۇرۇنقى تىللارنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللاھدا بۇنى پەرز بولغان زاكاتنىڭ ئۆزىنى سەدىقە دەپ ئاتايدۇ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، بۇنى نېمە دەپ ئاتايدۇ؟ ئۇنى خەير ئېھسان. يەنى پەرز بولمىغان ئىبادەتلەرنىڭ ئۆزىنى قىلغانلىقنىڭ ئۆزىنى سەدىقە دەپ نېمە قىلىدىغان گەپ؟ ئاتايدىغان گەپ. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن سەدىقە دەپ ئاتايدۇ دېسە، مانا ئالدىنقى دەرسىمىزدە بۇ نەچچە قېتىم بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. يەنى سەدىقە دېگەن گەپنىڭ ئۆزى ساداقەتتىن، راستچىللىقتىن چىققان نېمە ئۇ سۆز. راستچىللىقتىن، سادىقلىقتىن چىققان بولغاندىكىن، بىر ئادەمنىڭكى مانا مۇشۇ زاكات مېلىغا، يەنى زاكاتقا ئۆلچەم بەرگەنكەن، شۇ ئۆلچەمگە يېتىپ، ئۇنىڭدىكى 2.5 پىرسەنتنى بەرگەنلىك دېگەن گەپ، بۇ ئادەمنىڭكى مۇشۇ بەرگەنلىكى، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى، قەلبىدىكى ئىماننىڭكى راست ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ مانا ئىسپاتلايدۇ، راست ئىكەنلىكىنى، سادىق ئىكەن دېگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەپ ئاتىدى؟ سەدەقە دەپ ئاتىدى. ئەمدى سەدىقە پىتىرنى بەرگەنلىكنىڭكى ئۆزىمۇ بۇ ئادەمنىڭكى مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق نېمە قىپتۇ، بۇنى بۇيرۇپتۇ. بۇيرۇغاندىن كېيىن مانا مەن مۇشۇ نېمە قىلدىم، بەردىم دەپ بىر ئادەم بەرگەن بولسا، دېمەك، بۇ ئادەمنىڭكى قەلبىدىكى ئىمان، مۇشۇنىڭ بولغان ئىشەنچى ئۆزى راستكەن دېگەنلىكنى نېمە قىلدى دەيمىز؟ بىلدۈرىدۇ، شۇ دەيمىز. ئەمدى سەدىقىنىڭكى ئورنىغا بەزى رىۋايەت، بەزى ھەدىسلارنىڭكى ئۆزىدە زاكاتۇل فىتىر دەپ كېلىدىغانچۇ بار. زاكاتۇل فىتىر دەپ كېلىدىغان مۇشۇنداق ھەدىسلارچۇ بار. زاكاتۇل فىتىر دەپ كەلگەن بولغاندىكىن، مەسىلەن، ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى ھەدىسلىرىدا ۋە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسلىرىدا مانا زاكات دەپ ئاتىلىدۇ. زاكات دەپ ئاتىلىشتىكى ئۆزى مانا ھازىر دېگىنىمىزدەك، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ زاكات دەپ ئاتالغاندىكى پەرز دەپ قارايدىغان ئالىملىرىمىزچۇ بار. ئەمدى زاكات دەپمۇچۇ ئاتىلغان ئادەتچۇ بار. يەنە بىرسى ئاندىن كېيىن ئەل پىتىر. ئەل پىتىر. پىتىر دېگەن نېمە؟ پىتىر دېگەن گەپ ئەسلى ئەرەب تىلىدا بۇ ھېلىقى ياراتتى، پەيدا قىلدى، ئاچتى دېگەن مەنىدىچۇ بىلدۈرىدۇ. مانا بۇ لۇغەت مەنىسى شۇ. فاتىرۇس ساماۋاتى ۋەل ئەرز. ئاللا تائالا ئاسمان زېمىننى ياراتقان، يەنى يېڭىدىن پەيدا قىلىپ، مانا ئۇنى يېرىپ پەيدا قىلغان نېمە ئۇ؟ زات دېگەن نېمىدە ئۇ، يەنى خىلقەت دېگەن مەنىدىچۇ كېلىدۇ. ئەمدى يەنە بىر مەنى ئاچتى، يەنى ئەپتەرە يۇپتۇر ئىپتارنىڭكى چىقىپ، بۇنىڭكى ئىسمى پىتىر، يەنى ئاغزىنى ئېچىش. ئاغزىنى ئېچىشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر مەنىگىچۇ كېلىدۇ. كەلگەن بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز سەدىقە پىتىرنىڭكى بېرىشتىكى ھېكمەت، مانا پىتىر دېگەن گەپ يارىتىش بولغاندىكىن، ھەر بىر ئادەمنىڭكى يارىتىش ئېتىبارى بىلەن ھەر يىلى كېلىدىغان، بېرىدىغان نېمە ئۇ؟ بۇ سەدىقە دەپ ئاتىشتىكى سەۋەبچۇ شۇ. ئەمدى ئاغزىنى ئېچىش. نېمە ئۈچۈن ئاغزىنى ئېچىش دەيمىز دېسە، بۇنىڭكى ئۆزىنى، مەسىلەن، سەدىقە رامىزان، سەدىقە ساۋۇم دەيدىغان مۇشۇنداق ئىسىمچۇ بار. يەنى رامىزاننىڭكى سەدىقىسى، روزىنىڭكى سەدىقىسى دەيدىغان مانا مۇشۇنداق نېمە بار؟ ھەدىسلەرچۇ بار. كىتابلاردا مۇشۇنداقچۇ ئاتايدۇ. ئاتىغاندىن كېيىن، يەنى دېمەك، بىر ئادەم ئىسلام دىنىمىزدىكى ئاساس رۇكۇننىڭكى تۆتىنچى رۇكۇنى بولغان روزىنىڭ ئۆزىنى بىر ئاي تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن ئولتۇرغۇچىلىق بولغان ھالەتتە يېمەي ئاغزىنى ئەتكەندىن كېيىن، ئەمدى بۇ توشقاندىن كېيىن بۇ ئېتىبارەن بۇنىڭدىن كېيىن قانداق قىلسىڭىز مەيلى دەپ ئاغزى نېمە قىلغانلىق بولىدۇ؟ ئاچقانلىق بولىدۇ. ئاغزىنى ئاچقانلىقنىڭكى شۈكرانىسىغا بىنائەن ھەم رامىزاندا بەزى بىر خاتالىق ئۆتكۈزۈپ قالغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى سۈننەت، يەنى ئۇنى تولۇقلاشنىڭكى كاپپارەتتىكى ئورنىدا مانا مۇشۇنداق قىلغان نېمە بۇ؟ ئىبادەت دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى پىتىر دەپ ئاتىشتىكى سەۋەبچۇ مانا شۇ. ئەمدى سەدىقە پىتىر مانا تۆۋەندە ھەم كېلىدۇ. مانا بۇنىڭكى مەنىسى مۇشۇ. ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزى مانا پەرزمۇ، ۋاجىپمۇ، سۈننەتمۇ، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىكى ھېكمەتنى ھەم ئۇنى توختالدۇق. ئاندىكى بۇنىڭكى كىمگە ۋاجىپ بولىدۇ؟ مانا تۆۋەندە ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېيىلىدۇ. قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى، ۋاجىپ بولىدۇ؟ نېمىدىن ۋاجىپ بولىدۇ؟ يەنى بىز سەدىقە پىتىرنى نېمىدىن بېرىمىز؟ بۇنىڭ ئۈستىدە ئۇنىڭدىكى بۇ سەدىقە پىتىرنى كىمگە بېرىمىز؟ كىمگە بېرىمىز؟ ئۇنىڭ ۋاقتى قاچان؟ دېگەنلىكنىڭكى ئۈستىدە تۆۋەندە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى نېمە قىلىدۇ؟ دېيىلىدۇ. ۋە كۆردى ئەبۇل ئالىيە، ئەتا ئىبنى سىرىن رەھىمەھۇمۇللا سەدىقە پىتىرنى پەرز كۆردى. پەرز دەپ نېمە قىلدى؟ ئېتىقاد قىلدى. دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنچە بولا سەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ ئىچىدە جىق مۇشۇنداق ئالىملىرىمىزچۇ بار. مانا شۇ ئالىملارنىڭ ئىچىدىن ئىمام بۇخارىي ئۈچ ئالىمنىڭكى گېپىنى نەقىل قىلدى. بۇلار ئۈچى بۇ پەرز دەپ قارايدىكەن. مانا پەرز دەپ قارىغاندىن كېيىن، ئۇلىنىڭكى گېپىنى ئالغاندىن كېيىن، دېمەك، ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىمۇ سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى نېمە دەپ قارايدىكەن؟ ئۇنى پەرز دەپ نېمە قىلىدىكەن؟ ئۇ قارايدىكەن ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلدى بىزگە يەھيا ئىبن مۇھەممەد بىن سەكەن. دېدى ئۇ يەھيا، ھېدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد بىن جەھزەم. دېدى مۇھەممەد، ھېدىس بايان قىلدى بىزگە ئىسمائىل ئىبن جەفەر. مانا بۇ ئىسمائىل ئۆمەر ئىبن ناپىدىن، ئۆمەر ئىبن ناپى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەرز قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زاكاتۇل فىتىرنى دېدى مانا. مانا پەرز قىلدى دەپ نېمە قىلدى؟ بۇنىڭغا دېدى. ئەمدى سەدىقە پىتىرنىڭكى ۋاجىپ بولۇشىدىكى يەنە بىر نېمىسى، بىزدىكى ھەنىپىي مەزھەپتە ھەممە ئادەمگە ئەمەس. يەنى ئۇ ئادەمنىڭكى زاكات بېرىپ بېرەلەيدىغان، يەنى نىسابقا يەتكۈدەك پۇل بولغان بولسا، بۇ ئادەمگە سەدىقە پىتىر بېرىش نېمە دەيدۇ بۇنى؟ ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئىمام ئەزەمدىن باشقا بولغان ئۆلىمالىرىمىزنىڭ ھەممىسى سەدىقە پىتىرنى بېرىدىغان ئادەمگە زاكات بېرىدىغان نىسابقا يەتمىگۈدەك پۇل بولامدۇ، بولمامدۇ؟ ھەر ئادەم بۇنىچۇ بېرىشى پەرز، سۈننەت ياكى ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ سەدىقە پىتىرنىڭكى ئەسلى مانا يول قويۇلۇش ئەھۋالى قارىغان ۋاقتى ئۆزىدە، ئەسلىدە پەرز بولغىنى ياخشى. بۇ ئىمام شافىي قاتارلىق ئالىملىرىمىزنىڭكى. شۇڭا كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ھەنىپىي مەزھەپتىكى، مەسىلەن، چوڭ-چوڭ ئالىملىرىمىز ئۆزىمۇ بۇنى ئىمام ئەزەم ئاشتاق دەپ رىۋايەت قىلىپ ئاشتاق دېسىمۇ، يەنى زاكاتقا بەرگۈدەك ئادەملەر بېرىدۇ دەپ قارىسىمۇ، لېكىن مەيلى قانداقلىقى بولمىسۇن، ھەر قانداق ئادەم ئامال بار بېرىش كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ ئەمدى. چۈنكى ھېكمەت، يەنى بىر ئادەمنىڭكى دۇنياغا كېلىشتىن ئىبارەت بولغان بىر ھېكمەت بار. بۇ ھېكمەتتىكى شۈكرانىسىغا ئاساسەن بولغاندىكىن، مانا بۇ ھېكمەتكە ئاساسەن ھەر ئادەم نېمە قىلىش كېرەك ئۇنى؟ مەيلى ئىشقىلىپ بىر كېچە-كۈندۈز يەتكۈدەك نەرسە بار ئادەملەرنىڭكى ئۆزى بېرىش كېرەك دەيدۇ ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، ئەمدى مەن كەمبەغەل، مەن بىچارە دەپ يۈرگەن ۋاقتى ئۆزىدە بۇ بېرىشتىن ئىبارەت بولغان چوڭ بىر ئىبادەت بار. بۇ ئىبادەتنى بۇ ئادەملەر نېمە قالىدۇ؟ مەھرۇم قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن داۋاملىق بۇ ئادەمنىڭ ئۆزى كەمبەغەل يۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن خەقتىن ئالىمەن دېمەي، مەن شۇنداق ھالەتتە بولسىمۇ، مېنى بېرىدىغان بىر ئىشنىچۇ قىلسۇن. قىلىش ئارقىلىق بېرىشتىن ئىبارەت بولغان بىر لەززەت، بۇ ئىمانىي لەززەتنىڭكى ئۆزىنىچۇ بۇ ئادەم ھۇزۇرلانسۇن، بۇ ئارقىلىقمۇ بۇ ئادەمدە، بۇ ئادەمگە بىر ساۋاب كەلسۇن. بۇنى ئۆگىتىلى دېگەن مەقسەتتە مۇشتاقچۇ قىلىدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما ھەدىستە مانا پەرز قىلدى دېدى. ئەمدى پەرزنىڭكى ئەسلى لۇغەت نېمىسى، مەنىسى بۇ. لۇغەت مەنىسى ئەسلى بۇ نېمە دېگەن گەپ؟ ئۆلچىدى دېگەن گەپ. يەنى بىر نەرسىنىڭكى ئۆزىنى مىقدار مانچىلىككەن ماۋۇ دەپ بەكەتكەن بولسا، ئۇنى پەرز دەيدۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا پەرەزەل قازى نەپەقەتە زەۋج، يەنى قازى ئايالنىڭكى نەپىقىسىنى ئۆلچەپ بەكىتتى دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەسلى لۇغەت مەنىسى شۇ. كېيىن ئاندىكى بۇنىڭكى شەرئىي مەنىسىدە، شەرئىي مەنىسىگە ئاندىكى ۋۇجۇب مەنىسىگە يۆتكەپچۇ ئەكەلدى. يۆتكەپ ئەكېلىش ئارقىلىق بۇنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى پەرز دەپ ئاتىلدى. نېمىشقا؟ چۈنكى ئىسلام دىنىمىزدا مەيلى پەرز ئەمەللەر بولامدۇ، مەيلى ۋاجىپ ئەمەللەر بولامدۇ، مەيلى سۈننەت ئەمەللەر بولامدۇ، مەيلى مۇستەھەب ئەمەللەر بولامدۇ، ھەر قانداق بىر ئەمەلنىكى، ئىشنىكى ئىسلام دىنىمىزدا مۇئەييەن بىر ئۆلچەم بار. مۇئەييەن شەرت بار. شۇ ئۆلچەم، يەنى ھەر قانداق ئەمەلنىڭ ئۆزى تەك، يەنى يالغۇز ئەمەس. بۇ بىر قانچە نەرسە نېمە تاپىدۇ؟ تەركىب تاپىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسلام دىنىمىز كۆرسەتكەن بۇ ئەمەلنىڭ ئۆزى ۋۇجۇدقا چىقىدۇ. ۋۇجۇدقا چىققان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بىر قانچە ئەمەللەرنىڭ ئۆزى، مەسىلەن، ناماز دەيلى، زاكات دەيلى، خەير ئېھسان دەيلى، قانداق ئەمەل بولغان بولسا، بىر قانچە شەرتلىرى ھەم ئۇنىڭ ئەزالىرى بار. ئۇنىڭ ئىچىدە پەرزلىرى بار، ۋاجىپ بولغانلىرى بار، مانا ئەمەلنىڭ ئىچىدە سۈننەت بولغانلىرى بار، مۇستەھەپلىرى بار، ھارام بولغانلىرى بار، مەكرۇھ بولغانلىرى بار. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئىسلام دىنىمىزدا بەركەتكەن ھەر قانداق ئەمەلنىڭكى مۇئەييەن بىر ئۆلچىمى بار. بۇ ئۆلچەم ئېتىبارى بىلەن شۇڭا نېمە دەپ ئاتالدى بۇنى؟ لۇغەت مەنىسى ۋە شەرئىي مەنىسى توغرا كەلگەندىن كېيىن، يەنە بىرسى ئۇنىڭكى ھۆكمى قەتئىي قۇرئانى كەرىمدە سابىت بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن قۇرئانى كەرىمدە سابىت بولغان مۇئەييەن ئۆلچەم بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ پەرز دەپ نېمە قىلدى؟ ئاتىدى. مانا پەرز قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زاكاتۇل فىتىرنى. زاكاتۇل فىتىرنى. بىر سانى خورمىدىن ياكى بىر سانى ئارپىدىن كىمگە؟ قۇلغا، ھۆرگە، ئەرگە، ئايالغا، كىچىككە، چوڭغا، مۇسۇلمانلاردىن. ۋەيلا بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ سەدىقە فىتىرنىڭكى ئۆزىنى شۇكى ئادا قىلىنغان ئۇنى ئىنسانلار بايرام نامىزىغا چىقىشتىن بۇرۇن. مانا رامزان بايرىمى چىقىشتىن بۇرۇنلا، مانا مۇشۇ چاغ نېمە قىلىڭلار، ئاداچۇ قىلىڭلار دەپ نېمە قىلدى؟ مانا شۇ بۇيرۇدى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، زاكاتنىڭكى زادى پەرز ئىكەنلىكى چىقىدۇ ئىمام بۇخارىنىڭ كۆز قارىشىچە. يەنە بىرسى ئاندىن كېيىن بېرىدىغان مال نېمە؟ بېرىدىغان مالنىڭكى ئۆزى بىرسى خورما، يەنە بىرسى ئارپا. مۇشۇ ئىككىسىنىڭكى ئۆزىدىن خورمىدىن بىر سا، ئارپىدىنچۇ بىر ساچۇ بېرىمىز. مانا بەزى ئۆلىمالىرىمىز، بەزى ھېلىقى ئىسلام دىنىدىكى بەزى زاھىر، بەزى مەزھەپلەرنىڭ ئۆزى سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ خورما بىلەن ئارپىدىن بېرىش كېرەك. بۇنىڭدىن باشقا نەرسىنى بەرسە قەتئىي بولمايدۇ دەپ تۇرۇۋالىدۇ. بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسى يەنە مانا ئۈزۈم بەرسۇن، مەسىلەن، تائام بەرسۇن، بۇغداي بەرسۇن، ئۇن بەرسۇن، گۈرۈچ بەرسۇن دېگەن ھەدىسكە ئۇنىماي، مۇشۇ ھەدىسنى ئېسىلىۋېلىپ، مۇشۇنداق قىلىۋالىدىغان بەزى، يەنى پىرقىلارچۇ بار. بۇ ناھايىتى نېمە بۇ؟ ئەمدى بۇ يەردە ما ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە خورما بىلەن ئارپىنى دەيدۇ. ئەمدى بىر سا دېگەن نېمە؟ بىر سا دېگەن نەچچە قېتىم دەپ ئۆتۈلدى. بىر سا دېگەن ھازىرقى يېڭى زاماندىكى ئۆلچەم، تارازانىڭكى نېمىسى بويىچە 3 كىلو ياكى 3.5 كىلو ئەتراپىدىكى نەرسىنى بىر سا دەيدۇ. يەنى 3 كىلو 125 ئەتراپىدا، يەنى ھەر يەرنىڭكى نېمىسىگە قاراپ ئوخشىمايدۇ. ئەمما سانىڭكى ئۆزى ئەرەبلەرنىڭكى بۇرۇنقى دەۋردىكى ئۆلچەم نېمىسى بولسىمۇ، ھەر بىر رايون، مەسىلەن، ئىراقنىڭكى، مەسىلەن، ھىجازنىڭكى ئىشلىتىۋاتقان مانا كەمچەل بىرسى-بىرسىگە جىق ئازلىق ئوخشىمايدۇ. قانداقكى، بىزنىڭكى رايونلىرىمىزدىمۇ مانا چەرەك ۋە شىڭدىن ئىبارەت بولغان بۇ ئۆلچەمنىڭ ئۆزى بەزى رايونلاردا 25 كىلو، بەزى رايوندا 17 كىلو، بەزى رايوندا 15 كىلو دېگەنلىكتەك، مانا كېيىنكى نېمىسى بويىچە بۇ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بىر سانىڭكى ئۆزى مانا 3.5 كىلو بىلەن 3 كىلو ئەتراپىدا ياكى ئۇنىڭدىن ئاز دەيدۇ. مانا ئەتراپىدا بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ھازىرقى يېڭى زاماندىكى ئۆلچەم بويىچە بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شۇ بىر ساچۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى خورمىدىن 3.5 كىلو. ئۇنداق بولغاندىكىن خورمىنىڭكى ھازىرقى بىزدىكى قاراپ باقساق بازار نەرخىدە ۋە نېمىدە ئوخشىمايدۇ. بەزىلىرى تۆۋەن. يەنى بىر قانچە، ئون نەچچە ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا پۇل دەيلى، شۇ. بەزىلىرى ئەنە ئەڭ يۇقىرى. مەسىلەن، 100، 200، 300. مانا مۇشۇنداق بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ خورما دېگەن مۇتلەق. مەيلى ئۇنىڭكى ئۆزى ئادىي خورما بولسۇن، نورمال خورما بولسۇن، تۆۋەن خورما بولسۇن. مانا مۇشۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا ئۇنداق دەپ بەك ئايرىلمايدىكەن. ئايرىلمىسىمۇ، لېكىن ئومۇمىي خورما بولغاندىكىن بۇ ئېتىباردا ئاساس ئوخشاپ كەتكەن قىممەت جەھەتتە. ئەمدى ئارپا. مانا ئارپىنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە 3 كىلو بىر سانىڭكى، بىر سا ئارپىنىڭ ئۆزى بىر سا خورما بىلەن باراۋەركەن قىممەت جەھەتتە. لېكىن كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقىتتا بۇ نېمە قىلىپ كەتتى؟ ئۆزگىرىپ كەتتى. مانا خورما قىممەتلىك ئۆزى بارىنى ساقلاۋەردى. ئەمما ئارپىدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى مانا بۇ تۆۋەن، ئاز، قىممىتى تۆۋەنچۇ بولغان بولدى. ئەمدى كىمگە ۋاجىپ؟ مانا بۇ يەردە ۋاجىپ بولغىنى قۇل. ھازىر ھەم قۇللۇق دەۋرى يوق. قۇللۇق دەۋرى يوق بولسىمۇ، ھەر قانداق بىر ئادەمنىڭكى قۇلى بولىدىكەن، شۇ قۇلنىڭكى گەدىنىگە بېرىش ۋاجىپ بولىدۇ. گەدە ھېچ بارچە كىم بېرىدۇ؟ چۈنكى قۇلنىڭكى ھېچقانداق ئىگە بولىدىغان بىر نەرسىسى يوق. بۇنى قارىتا شۇڭا تۆۋەنكى ھەدىسلاردا ئۆلىمالىرىمىزنىڭ دېگىنىدە، يا خوجا، قۇلنىڭ ئىگىسى بولغان ئادەم، سەن ئۆزۈڭنىڭكى سەدىقە پىتىرنى ئادا قىلىۋال دەپ ئۇنىڭغا شۇ رۇخسەت بەردى، پۇل تەپ دەپ. ياكى ئۆزى بەردى. ياكى بەرسە ئۇ چاغنىڭ ئۆزىدە، خوجا مەسئۇل بولۇپ بۇنى شۇ بەردى دەيمىز. ئەمدى ھۆر، زادى ھۆر ئازاد ئادەم ئۇنى بەرسە بولىدۇ. ئىككىنچىسى ئەر، ئەركەك. ھەر قانداق ئەركەككە دېدى. ئۈچىنچىسى ئايالغا دېدى. ئاندا بولغاندىن كېيىن ئەر بىلەن ئايالغا سەدىقە پىتىرنىڭكى ۋاجىپ بولۇشى ئۇلارغا ئايرىم-ئايرىم بولىدۇ. ئايرىم-ئايرىم بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەر ئايرىم ئۆزىنىڭ پۇلىدىن، ئايال كىشىمۇ ئۆزىنىڭكى پۇلىدىن نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. نېمە دەيمىز؟ دەيمىز. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە، يەنى ئەرنىڭكى، ئايالنىڭكى سەدىقە پىتىرنى بېرىش مۇكەللەپ ئەمەس. ئەگەر مەن ئېيتىمەن، مېنىڭ ئايالىمكەن، مەن بېرىۋاتاي دېسە بولىدۇ، ئادا تاپىدۇ. ئەمما باشقىلارنىڭ كۆز قارىشىچە، ئايالنىڭ ۋە كىچىك بالىلىرىنىڭكى سەدىقىسىنى ئەر بېرىشكە مۇكەللەپ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى باشقا ھەدىسى كېلىدۇ يەنە. مانا سەدىقىنىڭكى بېرىشى ئۇ ئادەمگە قاراقلىق بولغان پۈتۈن چىقىملىرى ئۇ ئادەمگە مەسئۇل قارىلىپ قالغان ئادەملەرنىڭكى سەدىقىسى ئۇ ئادەم بېرىدۇ دېگەن نېمە بار؟ مەزمۇن ھەدىسچۇ بار. يەمۇنۇھۇم مۇئۇنەت دەيدىغان. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئالىملىرىمىز ئانداق بولغاندىن كېيىن ئايال كىشى مەن ئالدىم دەپ ئاتىسىنىڭ ئۆيىدە ئەكەلگەندىن كېيىن بۇ ئايالنىڭكى پۈتۈن چىقىمى مەن قىلىمەن دېگەن گەپ. بۇ ئېتىبار بىلەن شۇ ئەرچۇ بېرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بىرسى ئاندىكى كىچىك بالىلار. كىچىك بالىلار دېگىنىمىز، يەنى بالاغەت يەتمىگەن. يەنى ئۇ ئادەمنىڭكى بالاغەت يەتمىگەن، ئۇ ئادەم بېقىۋاتقان بالىلىرى بولغان بولسا، مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ بالىنىڭكى ئۆزىنىڭكى مېلى بولغان بولسا، ئۆزىنىڭكى مېلىدىن بېرىدۇ. يەنى مېلىدىن بېرىدۇ. ئەمما ئۇنىڭكى مېلى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە كىم بېرىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مېلى يوق بولغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇنى باققان ئاتا بولغان ئادەمچۇ بۇنىچۇ بېرىدۇ دەيمىز. ئەمدى چوڭلار. ئەمدى چوڭغىمۇ ۋاجىپ، ھەم چوڭ ئادەملەر مەيلى شۇ بالاغەت يەتكەندىن كېيىن چوڭ دەپ ھېسابلىنىدۇ بىزنىڭ دىنىمىزدا. مانا ھەممىسىگە نېمە بولىدۇ؟ ۋاجىپ بولىدۇ دەپ بەكەتتى. كىمگە؟ مۇسۇلمانلاردىن دېدى. يەنى مۇشۇ ئادەمنىڭ ھەممىسى مۇسۇلمان بولۇشى كېرەك. ئەمما كاپىرلارغا نېمە ئەمەس، بۇ سەدىقە پىتىر ۋاجىپ ئەمەس. شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى كاپىر قۇلى بولغان بولسا، بۇنىڭغا قارىتا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ۋاجىپ ئەمەس دېگەن ئادەملەرچۇ بار. بەزى ئادەملەر ياق، بۇ ۋاجىپ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. ئۇنىڭغا قاراپ، مانا ۋاجىپ ئەمەس دېگىنى، يەنى بۇ ھېلىقى ئىشلىتىۋاتقان بۇ قۇل بولغان بولسا ئۆزى بېرىدۇ، ئەمما تىجارەت قىلىۋاتقان قۇل بولغان بولسا، مانا پايدا ئېلىپ ساتىمەن دەپ، ھايۋاننى پايدا ئېلىپ ساتىمەن دېگەندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ بەرمەيدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. مانا بۇنىڭكى بېرىدىغان ۋاقتى قاۋۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەدىقە پىتىرنى ئىنسانلار بايرام نامىزىغا چىقىشتىن بۇرۇن نېمە قىلىش كېرەك؟ مانا بېرىش كېرەك دەپ بۇيرۇيتتى دېدى. ئاندا بولغاندىكىن سەدىقە پىتىرنى بېرىدىغان ۋاقىت قانداقكى نامازنىڭ، زاكاتنىڭ، روزىنىڭكى ۋاقتى بولغاندەك، مانا سەدىقە پىتىرنىڭكى بۇ ۋاقتى بار. ئۇ ۋاقتى قاۋۇ. بىزدىكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسلىرىگە ئاساسەن، سەدىقە پىتىرنىڭكى ۋاقتى، مانا رامىزاننىڭكى ئەڭ ئاخىرقى كۈنى، ئېغىزنى ئاچقاندىن كېيىن، ئەتە ناماز ئوقۇيمىز دەيمىز، شاۋۋالنىڭ بىرىنچى كۈنى. شۇ كۈنى تاڭ ئاتقاندىن تارتىپ، مانا بايرام نامىزى بولغۇچە بولغان ئارىلىق، مانا ئۇ سەدىقە پىتىرنىڭكى ۋاجىپ بولىدىغان نېمىسى ۋاقتى دەيدۇ. باشقا ئۆلىمالىرىمىز يەنە نېمە دەيدۇ؟ سەدىقە پىتىرنىڭكى، يەنى پىتىر دېگەن بولغاندىن كېيىن، بۇنىڭكى ۋاقتى رامىزاننىڭكى ئەڭ ئاخىرقى كۈنى بولغان ئەتە بايرام بولىدۇ دېگەن، شۇ ئىپتار قىلغان ۋاقىتتىن باشلاپ ناماز ئوقۇغان، بايرام نامىزى ئوقۇغان ئارىلىقتىكى ۋاقىتچۇ، مانا مۇشۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق چىقىدۇ؟ چۈنكى بىزدىكى ھەنىپىي مەزھەپتە تاڭ يورۇغاندىن كېيىن رامىزان، نېمە، بايرام نامىزى بولغۇچە ئارىلىقتا دەپ سەۋەبىمىز مۇشۇ ۋاقتى دېگەن بولساق، ئۇ چاغىمىزدا بىر ئادەم مانا ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن تاڭ ئېتىشتىن بۇرۇن، يەنى زىلھىججىنىڭكى، شاۋۋالنىڭكى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەمنىڭكى گەدىنىگە سەدىقە پىتىر ۋاجىپ بولمايدۇ. چۈنكى ۋاقتى كەلمىدى. ۋاقتى كەلمىدى. ئەمدى شاپىي مەزھەپتىچۇ، يەنى بەلى شاپىي مەزھەپنىڭ ئۆزىدە چۈنكى ۋاقتى شۇ دەپ قارىغاندىكى بۇنىڭ ۋاجىپچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. پەقەت مۇشۇ يەردە پەرق قىلىدىغان گەپ. ئەمدى بىر ئادەم ئەمدى تۇغۇلۇپتۇ. مەسىلەن، تۇغۇلۇپ، شۇ بىزدىكى ھەنىپىي مەزھەپتە، يەنى تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا، مانا ئاشۇ ناماز ئوقۇش بولغان ئارىلىقتا تۇغۇلغان بولسا، بۇ بالىنىڭ ئۆزىگە سەدىقە پىتىر بېرىش نېمە ئۇ ۋاجىپ. ئۇ بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن تۇغۇلغان بولسا، ئۇنىڭكى، ئۇ بالىغا سەدىقە پىتىر بېرىش نېمە ئەمەس، ۋاجىپچۇ ئەمەس. چۈنكى ناماز ئوقۇغاندىن بۇرۇن ۋاقتى بولغان بولدى، ۋاقتىدا تۇغۇلدى. يەنى ۋاقتى شۇ بولغان بولغاندىن كېيىن. بۇ ئېتىباردا سەدىقە پىتىر بېرىش نېمە دەيدۇ ئۇنىڭدا؟ مەن ۋاجىپ دەپچۇ قارايدۇ. بابۇ سەدەقەتىل فىترى ئەلەل ئەبدى ۋە غەيرىھى مىنەل مۇسلىمىن. بۇ سەدىقە پىتىرنىڭكى بېرىشلىكى ۋاجىپتۇر قۇلغا ۋە قۇلنىڭ غەيرىگە مۇسۇلمانلاردىن بولسا. دەيدۇ. ئەمدى بۇنى ئىمام بۇخارىي ئالاھىدە كەلتۈرۈشى، ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە، مانا قۇللارنىڭكى ئۆزى مۇسۇلمان قۇل بولسا بېرىمىز، بولمىسا نېمە قىلمايمىز، بەرمەيمىز دەپ قارايدىكەن. بۇنى قارىتا شۇ مىنەل مۇسلىمىن، قۇلنىڭكى ئۆزى مۇسۇلمان بولسا بېرىمىز، كاپىر بولسا بەرمەيمىز، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بىزگە مالىك، مالىك بولسا ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەرز قىلدى زاكاتۇل فىتىرنى خورمىدىن بىر سا، ئارپىدىن بىر سا، ھەر قانداق ھۆر ياكى قۇل، ئەر بولسۇن ياكى ئايال بولسۇن مۇسۇلمانلاردىن. مۇشۇنىڭغا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن پەرز قىلدى دېگەندىن كېيىن، مەن ھەر قانداق ھۆر، ھەر قانداق نېمە قۇل دېدى. مەيلى قۇلنىڭكى قاندىقى، قۇل دېگەن بىر قانچە قىسىم بولىدۇ. مۇكاتەب دەيمىز، مۇدەببەر دەيمىز، ئۇممۇ ۋەلەد دەيمىز. مانا رىق دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇنىڭكى ھەممىسىگە نېمە ئۇ؟ بېرىش نېمە ئۇ؟ ۋاجىپ. ئەمما مۇكاتەب كەلگەن ۋاقىت ئۆزىدە مۇكاتەب ھەم يېرىم ئازاد بولىدۇ. چۈنكى سەن مۇشۇ پۇلنى تېپىپ، ئاندىن كېيىن ما ۋاقىتقىچە ما پۇلنى تېپىپ بولساڭ، مەن ئازاد قىلىمەن دېگەندىن كېيىن ئۇ نېمە قىلدى؟ ئۇ مەلۇم جەھەتتە ئازادلىققا ئېرىشتى. پۇل تېپىشقا ئېرىشكەن بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى زاكات پىتىرنى ئۆزى بېرىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. يەنە بەزى ئۆلىمالار، ئاشۇ ئادەمنىڭكى ھازىر ئابىياتى دېگىنىمىزدەك ھەر قانداق ھېلىقى قۇل بولغان بولسا، مەيلى ئۇ نېمە بولامدۇ، مۇسۇلمان بولامدۇ، كاپىر بولامدۇ، ھەممىسى شۇ بېرىدۇ دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ ئەمدى. ئادەمنىڭ قۇللۇق دەۋرى يوق ئەمدى. بابۇ سائىن مىن شائىرىن. بۇ بىر سادۇر ئارپىدىن. ئارپىدىن بولغان بىر نېمىدۇر ئۇ سادۇر. يەنى بىر ئادەم ئەمدى ياشاۋاتقان يەرنىڭ ئۆزىدە ئارپىدىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا يېمەك قاتارىدا ناھايىتى نېمە بولغان بولسا، بۇ ئارپىدىن قانچىلىك نەرسىنى بېرىدۇ؟ دېسە، مانا بىر سا نەرسىنى شۇ نېمە قىلىدۇ؟ يەنى 3.5 كىلو نەرسىنىڭ ئۆزىنى ھەر بىر ئادەمگە سەدىقە قىلىپ بېرىدۇ، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە قەبىسە. دېدى ئۇ قەبىسە. ھەدىس بايان بىزگە سۇپيان، سۇپيان بولسا زەيد ئىبن ئەسلەمدىن، زەيد ئىبن ئەسلەم بولسا ئاياز. ئاياز ئىبن ئابدۇللادىن رىۋايەت قىلىدۇ. ئاياز ئىبن ئابدۇللا بولسا ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ سەئىد، بەردۇق بىز، مانا بەردۇق بىز سەدىقىنى بىر سا قىلىپ بەردۇق ئارپىدىن. ئارپىنى ھەر بىر ئادەمگە بەرمەكچى بولساق، مانا ھەر بىر ئادەمگە نىسبەتەن بىر سادىنچۇ بەردۇق. 3.5 كىلو ئەتراپىدا مۇشۇنداق سەدىقە پىتىر قىلىپچۇ بەردۇق، دەپ، مانا ئەبۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئارپا بەرمەكچى بولغان بولسا، ئۇنداق بولغان ئادەم قانداق قىلىدىكەن ئەمدى؟ مانا ئاشۇ بىر سانى شۇ بېرىدىكەن. بابۇ سەدەقەتىل فىتىر سائىن مىن تائامىن. ئەمدى سەدىقە فىتىرنى بېرىشتىكى بابىدۇر بىر سا نېمىدىن؟ تائامدىن. يېمەكتىن. يېمەكتىن بەرگەن بولسا، ئۇ چاغدا يېمەكتىن بەرمەكچى بوپتۇ. يېمەك دېگەن نېمە؟ بۇغداي. بۇغداينىڭ ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە تائام دەپ ئاتايدىكەن ئەرەبلەر. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا، شۇنىڭكى ئالدىلىرىدا ۋە نېمىلىرىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇغداي يېمىگەن، بۇغداي ناھايىتى ئاز ئىكەن. چۈنكى بۇغداي، چۈنكى ئەرەب يېرىم ئارىلىنىڭكى زېمىن، بولۇپمۇ مەككە، مەدىنە رايون تاشلىق، ئىسسىق، بۇ يەردە ئۇنداق نەرسە ئۆسمەيدىكەن. ئۇ ئۆسىدىغان نەرسە نېمە؟ خورما، ئاپا دېگەندەك، مۇشۇنداق نەرسە شۇ ئۆسىدىكەن. بۇنىڭكى يېمىكى ئاش ئىكەن. ئەمما ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ناھايىتى ئاز ئىكەن. مانا ئاز بولۇش ئېتىبارىدا بۇ بۇغداينىڭكى ئۆزى تائام دەپ ئاتاپتىكەن. يەنى يېمەك دەپ ئاساس يېمەكنىڭكى ئاساسى بولغاندىكىن. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلسا ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا زەيد ئىبن ئەسلەمدىن، زەيد ئىبن ئەسلەم بولسا ئىياز ئىبن ئابدۇللا ئىبن سەئىد ئىبن ئەبى سەرجىل ھامىرىدىن. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئىياز ئاڭلىدى ئەبى سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. بىر تۇق بىز چىقىرتۇق سەدىقە فىتىرنى، زاكاتۇل فىتىرنى تائامدىن بىر سا. بۇغدايدىن كەلسە بىر سا، يەنى 3.5 كىلو ئەتراپىدا. يا ئاپىدىن بولسا بىر سا. ياكى خورمىدىن بولسا ئۇنىڭدىن بىر سا. ياكى ئەقىتتىن. ئەقىت دەپ مۇشۇنداق ئاتايدىكەن. مانا ئەقىت دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ھېلىقى ناندەك، مۇنداق ئۇندەك، مۇنداق قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئەقىت دەپ ئاتايدىكەن. يەنى تائام، يەنى بۇغداي يېمىكى. بۇنىڭدىن نېمە قىلدۇق؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەقىت دېگەن، ئەۋ سائىن مىن ئەقىتى دېگەن، مىن تائامىن، ئەۋ سائىن مىن تائامىندىن بەدەل. شۇنىڭ بايىنى، بايانى دەيمىز. شۇنىڭ ئەتىپ تەپسىل. ياكى بىر سا كۈشمىشتىن. قۇرۇتۇلغان ئۈزۈمدىن بىر سا نېمە قىلدۇق؟ چىقىرىشقا بۇيرۇيتتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى چىقىرىڭلار، ھەر بىر ئادەمگىچۇ دەيتتى، دەيدۇ. ئاندا بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم بۇغداي يېمىكى ياكى بۇغداي ئۇنى مانا بەرمەكچى بولغان بولسا ياكى بۇغداي بەرمەكچى بولغان بولسا، قانداق قىلىپ، بىر سا مىقدارىدىكى نەرسىچۇ بېرىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ سەدەقەتىل فىتىر سائىن مىن تەمرىن. مانا بۇ سەدەقە فىتىرنىكى بېرىشنىكى بابىدۇر، خورمىدىن بىر سا. مانا خورمىدىنكى ئۆزىدە بىر ساچۇ خورمىدى بەرمەكچى ئىكەن. خورمىدى بەرمەكچى بولسا، ئۇ ئادەم قانداق قىلىدىكەن؟ مانا 3.5 كىلو ئەتراپىدا بۇنىچۇ بېرىدىكەن، دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي ھەر بىر يېمەكنىڭ ئۆزىنى ئايرىم-ئايرىم بىر باب قويۇۋاتىدۇ. نېمىشقا دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ھەر ئىنسانلارنىڭكى ياشىغان ئاشۇ رايونى، مۇھىت ۋە ئىقلىم ئېتىبارى بىلەن بەزى يەرنىڭ ئۆزىدە بۇغداي جىق چىقىدۇ، بەزى يەردە ئاپا، بەزى يەردە كۈشمۈش، بەزى يەرنىڭ ئۆزىدە مانا باشقا نەرسە نېمە قىلىدىغان گەپ، جىقچۇ چىقىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن، نېمە قىلدى؟ شۇڭا ئايرىم-ئايرىم مۇشۇنداق كەلتۈرۈش ئارقىلىق شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سانىغان ئالتە، يەتتە خىل نەرسىنىڭ ئىچىدىن، شۇنىڭ ئىچىدە قايسى ئىمكان بولسا، سىزنىڭ شەھىرىڭىزدە شۇنى كۆپ ئىشلەتكەن بولسا، شۇنى نېمە قىلىڭ؟ بېرىڭ دېگەننى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە مەقسەت قىلىدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە، بىزلەرگە ئەھمەد بىن يۇنۇس، دېدى ئەھمەد، ھەدىس بايان بىزگە لەيس، لەيس بولسا ناپىدىن. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا، دېدى ئابدۇللا بىن مەسئۇد. بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زاكاتىل فىتىرنى خورمىدىن بىر سا ياكى ئارپىدىن بىر سا بېرىڭلار دەپ نېمە قىلغانتى؟ بۇيرۇغان ئىدى. دېدى ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. پەس قىلدى ئادەملەر، مانا خورمىدىن بىر سانىكى مىسلىنى بۇغدايدىن 2 مۇتچۇ باراۋەر قىپتۇ. 2 مۇت دېگەن نېمە؟ يەنى 2 مۇت يېرىم سا. 4 مۇت بولسا بىر سا. يەنى دېمەك، 1.5 كىلو ئەتراپىدىكى مانا بۇغداي، مانا 3.5 كىلو ئەتراپىدىكى خورمىغا نېمە ئىكەن؟ باراۋەركەن. دەپ مۇشۇنداق نېمە قىلدى. كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىن كېيىن مانا ئاشۇ ساھابىلىرىمۇ بار، قالغان ئالىملار بار، مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. چۈنكى بۇغداي ئاساس قىممەت، ئاساس يېمەك بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن تېخى ئۇ ھېلىقى شامدىن، ئۇ يەر بۇ يەردىن، تېخى ئەمدى كېلىپ تېخى بۇغداينى كۆرۈپ قالغان ۋاقتى ئىكەن ئۇلارنىڭكى. ئۇ كۆرسىمۇ ناھايىتى ئاز چىقىدىكەن. مانا تۆۋەندە كېلىدۇ ھەم. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ 1.5 كىلو ئەتراپىدىكى بۇغداي، مانا 3.5 كىلو ئەتراپىدىكى خورمىغا باراۋەر كېلىدۇ دەيدىكەن. ھازىر ئەمدى قاراپ باقايلى. ھازىر قاراپ باقساق، بۇغداينىڭكى كىلوسى خورمىدىكى نەچچە ھەسسە ئەرزان. نەچچە ھەسسە ئەرزان. ئۇنداق بولغاندىن كېيىن بۇغداينىڭكى كىلوسى ئەمدى ھەممىمىزگە مەلۇم ئەنە. ئەمما خورمىچۇ؟ خورما ھەممىمىزگە مەلۇم. مانا جايىدىن ئالساق، بەزى ۋاقىتلىرىدا مانچە پۇل، ئۇنىڭ قىممىتى مانچە پۇل، تېخى ئۇنىڭ تېخىمۇ قىممەت بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قانداق قىلىش كېرەك؟ بابۇ سائى مىن زەبىبىن. مانا سانىڭكى بابىدۇر كىشمىشتىن. ئەمدى يەنە بىرسىگە، ئىمام بۇخارىي بۇنى ئايرىم-ئايرىم كەلتۈرۈشى بەزى يۇقىرىدا بىر دەپ ئۆتۈلدى. يەنى بەزى بىر مەزھەپ بار. بۇ مەزھەپنىڭ ئۆزىدە خورما بىلەن ئاپىدىن ئىبارەت بولغان نەرسىدە زاكاتى شۇنى، سەدىقىدە شۇنى بېرىمىز. باشقا نەرسە بەرسەك بولمايدۇ دەۋالىدۇ. دېگەن قارىتا ئىمام بۇخارىي بۇنى ئايرىم-ئايرىم بار كەلتۈرۈپ، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، كىشمىش، ئۇنىڭدىن باشقا، باشقا نەرسە بەرسىڭىز، مەسىلەن، بۇغداي بىر نەرسە كېرەك بەرسىڭىز نېمە قىلىدۇ؟ ئۇ بولىدۇ دەپ مۇشۇنى شۇ دېمەكچى ئەمدى، رەددىيە بەرمەكچى. مانا دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن مۇنىر. ئاڭلىدى بۇ ئابدۇللا يەزىد ئىبن ئەدەنىدىن. دېدى بۇ ئەدەنى، ھەدىس بايان بىزگە سۇپيان، سۇپيان بولسا زەيد ئىبن ئەسلەمدىن، دېدى زەيد. ھەدىس بايان قىلىپ ماڭا ئىياز ئىبن ئابدۇللا ئىبن ئەبى سەرەھ، ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ سەئىد، بەردۇق بىز شۇ سەدىقە پىتىرنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بەردۇق، تائامدىن بىر سا. بۇغدايدىن بىر سا، ياكى خورمىدىن بىر سا، ياكى بولمايدۇ ئارپىدىن بىر سا، ياكى بولمايدۇ كىشمىشتىن بىر سا. ئول ۋاقىتتاكى كېلىۋىدى مۇئاۋىيە، يەنى شۇ شامدىن ئەمدى مەدىنەگە ھەج قىلىمەن يا ئۆمرە قىلىمەن دەپ، مانا مەككىگە ئۆتكەچ كېلىۋىدى. ۋە كەلدى سەمرا. يەنى نېمە ئۇ؟ قارا يېمەك. قارا يېمەك نېمە؟ بۇغداي. بۇغداينىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزى كېلىپتىكەن. رەسمىي جىق، جىق ئەكېلىپتىكەن. كەلگەندىكى دېدى، بۇ مۇئاۋىيە، كۆرىمەن بىر مۇتنى مانىڭدىن. ما بۇغدايدىن بولغان بىر مۇت، يەنى 250 گرام، مانا باراۋەر كېلىدۇ ئىككى مۇتقا. يەنى ئىككى مۇتقا دېگىنى خورمىدىن باشقا نەرسە ئىككى مۇتقا، يەنى يېرىم كىلوغا باراۋەر كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ما بۇغداي قىممەت، نېمە سەل ئەرزان. چۈنكى ما ئاساس يېمەك بولغاندىكىن مۇشتاقچۇ كۆرىمەن دەپ مۇشتاق نېمە قىلدى، دېدى دەيدۇ. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز مانا بۇ خورما، مۇشۇنداق كىشمىش، مۇشۇنداق ئاپا بىر نەرسە كېرەك بەرگەن بولسا، ئۇنىڭغا ھەر بىر ئادەمگە بىر سا بېرىدۇ. ئەمما بۇ ئادەم مەسىلەن بۇغداي بەرگەن بولسا، شۇڭا بىزنىڭ ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە يېرىم سا بېرىدۇ. يەنى بىر يېرىم كىلو، 1 كىلو 700 گرام ئەتراپىدا ھەر بىر ئادەمگە مۇشتاقچۇ بېرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. بۇ قارىغاننىڭ ئۆزى مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن دېيىشلىك. بۇ يەردە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشتاق قىلىمىز دېگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ساھابە. شۇنىڭ بىلەن بىرلىكتە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىر قانچە ساھابىلەر بار. ھەم مەدىنە ھەم مەككىنىڭ ئۆزىدە مانا ئىبن ئابباس قاتارلىق جىق نېمە ساھابىلەر بار. بۇ ساھابىنىڭكى ئۆزى بۇنىڭغا ھېچقانداق نېمە قىلمىغان، ئېتىرازچۇ بىلدۈرمىگەن. ئېتىراز بىلدۈرمىگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ئاشتاق بولسىمۇ، مانا مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق دەپ بەركەتكەندىكىن، دېمەك، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە، مانا، بۇغداي بەرمەكچى بولسا، بىر يېرىم نېمە، يېرىم سا، يەنى 1 كىلو 750 گرام ئەتراپىدا، بىر يېرىم كىلونىڭ مۇشۇنى نېمە قىلدى دەيمىز، ئۇنى بېرىدۇ دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. خوش، ئاندا بولغاندىكىن، سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى بېرىدىغان نەرسىنىڭكى ئۆزى مانا يۇقىرىدا دېيىلگەندەك مانا تۆت-بەش خىل يېمەك. مەھسۇلات، شۇنى نېمە قىلىدىكەنمىز؟ بېرىدىكەنمىز. ئەمدى بۇ بېرىشنىڭكى ئۆزى، ئەگەر بىزنىڭكى رايونلىرىمىزدا ياشاۋاتقان يەرنىڭ ئۆزىدىن دېھقانچىلىق ياكى مۇشۇنداق چارۋىچىلىق مۇشۇنداق رايونلار ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارغا مانا نېمە ئىكەن، ئۇ چاغدا يېمەك، ئىچمەك، بۇغداي، گۈرۈچ ۋە ھاكازا بىر نەرسە كېرەك، ئۇ بەك مۇۋاپىق ئىكەن. بەك مۇۋاپىق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارغا ئېپ، ئۇلارغىچۇ بېرىشىمىزچۇ كېرەك. بېرىشىمىزچۇ كېرەك. بۇ ھېسقا نېمە، ئۇ مۇۋاپىق. ئەمما بىز ياشاۋاتقان، مەسىلەن، شەھەر ۋە ھاكازا بىر نەرسە كېرەك بولغان. يەنە بىرسىگە، ئاندىن كېيىن ئىنسانلارنىڭكى بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە بەك ئېھتىياجى بولسا، يېمەك ئېھتىياجى بولاتتى. ھازىرقىدەك تۇرمۇش ئۇنداق كېڭىيىپ، ئۇنداق بىر ھالەت شۇ ئەمەستى. ھازىرقى بولغان ئېھتىياج بولغان ئادەملەر يېمەك، ئىچمەك ئاساسى بار. ئۇنىڭدىن باشقا بولغان ئىنسانلار ئەمدى تۇرمۇشتا پۇل يوق. پۇل بولغان بولسا ھەممە نەرسە بولىدىغان بولۇپ كەتتى. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن نېمە دېدى بۇ؟ بۇنىڭغا قارىتا شۇڭا بەزى كېيىنكى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتىكى ئۆلىمالىرىمىز بۇنىڭغا قارىتا شۇ نەرسىنىڭكى مىقدارىنى، يەنى قىممىتىنى، يەنى پۇلنى بەرسىچۇ بولىدۇ دەيمىز. چۈنكى مانا بىز ئالدىنقى بىر قانچە دەرسىمىزنىڭكى ئالدىدا مانا مۇئاز رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەمەنگە بەرگەن ۋاقتى، بارغان ۋاقتىمىزدا بۇ گېپىنى ئاڭلىدۇق. نېمە دېدى؟ سىلى بەرمەكچى بولغان نەرسىنىڭكى قوناق ۋە بىر نەرسە كېرەك بولغان بولسا، ئۇنىڭكى ئورنىغا سىلى نېمە ئەكېلىڭلار؟ كىيىم-كېچەك ئەكېلىڭلار. كىيىم-كېچەك ئەكەلسەڭلار، سىلىگىمۇ بەك ئاسان. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىكى مەدىنىدىكى ساھابىلەرگە بۇ بەك ياخشى. چۈنكى ئۇنى سىلى ئوبدان مۇنداق يەڭگىل كۆتۈرۈپ ئەكەلسە، بىزمۇ ئۇ يەرگە بەك لايىق ئۇلارغا، كىيىم-كېچەك بەك لايىق، مۇھىم. ئەمما يېمەك-ئىچمەكچۇ بار. ئۇ ئېغىر بىر نەرسە توننىلاپ، توننىلاپ ئاپارماق تەس. دېگەن نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا شۇ مۇئاز رازىياللاھۇ تائالا دېگەن سۆزى بار. مانا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەۋرنىڭ ئۆزى دېگەن گەپ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن بۇنى ئەكەلدى دېگەن بۇ يەردە نېمە يوق؟ ئۇ يەردە نېمىچۇ يوق. ئۇ يەردە بىر رىۋايەتچۇ يوق. ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇدۇق. بىر ئادەمگە زاكات بەرمەكچى بولسا، مەسىلەن، 2 يىللىق، 2 ياشقا كىرىپ، ئۈچىنچى ياشقا يا 1 ياشقا كىرىپ، 2 ياشقا كىرگەن بىنتى لەبۇن دەيدىغان بىر تۆگىنى بەرمەكچى ئىكەن. بەرمەكچى بولسا، بۇ ئادەمدە يوق. بۇ ئادەمدە يوق بولسا قانداق قىلىدۇ؟ بۇ ئادەمنىڭكى ئەگەر ئۇ يوق بولغان بولسا، بۇ ئادەمدە 2 ياشقا كىرىپ، 3 ياشقا قەدەم قويغان بۇ تۆگىنى ئېلىپ، ئۇنىڭدىكى بۇنىڭكى ئوشۇقىنى زاكات بەرگەن ئادەم بۇنى 20 دىرھەم ياكى ئىككى دانە قوي بېرىدۇ، دېدى. ئاشۇ يەردىكى 1 يىللىق تۆگە بىلەن 2 يىللىق تۆگىدىكى ئارىلىقىدىكى پەرقنىڭ ئۆزى، يەنى شۇنداق بەرسۇن دېمەستىن، ئۇنىڭكى قىممىتى شۇ يەرگە شۇنداق قارايدىكەن، 20 دىرھەم كۈمۈش، مانا ئىككى قويغا مۇۋاپىق كېلىدىكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى ئەينە بەر دېمەي، ئۇنىڭكى قىممىتىنىڭكى ئۆزى مۇشتاق نېمە قىلغان، ئۇنى بەر دەپ ئاشتاقچۇ بەكەتكەن. مانا مۇشتاقچۇ بېرىمىز دەپ نېمە قىلغان، بەكەتكەن. مانا ئەگەر ئۇ ئادەمنىڭ كۆزىدە، مەسىلەن، 3 يىللىق تۆگە بەرمەكچى ئىكەن، 4 يىللىق قەدەم قويغان. ئەمما ئۇ ئادەمنىڭ قولىدا 1 يىللىق نېمە باركەن؟ 1 يىلغا كىرگەن تۆگە، بوتىلاق، 2 يىل قەدەم قويغان. ئۇ چاغدا بۇنىڭدىن ئۆزىدىن سەدىقە ئالغان ئادەم، مانا ئاشۇ تۆگىنى 1 يىللىق بولغان، 2 يىل قەدەم قويغان تۆگىنى ئېلىپ، ئۇنىڭغا يانداپ سەدىقە يىغقان ئادەمگە قانداق قىلىدۇ؟ مانا 20 دىرھەم كۈمۈش ياكى بولمايدۇ، ئىككى دانە قوي بېرىدۇ، دېدى. يەنى دېمەك، بۇ ئۇنىڭدىن باشقا، مانا ئىسلام دىنى قۇرئانى كەرىمدە بىر ئادەم ئېھرامنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر خاتا نەرسە ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ؟ مانا شۇ نەرسىگە سەدىقە بېرىدۇ، جىنايىتى ئۆتكەزگەن بولسا، ئۇنىڭكى جازاسى تۆلەيدۇ، دېدى. تۆلەيدۇ دېگەندىكى بۇ يەردىكى ئۆزىدە ئەينەن، مىسلەن دېگەن ئايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكى بۇنىڭكى ئەينىنى ئەمەس، ئۇنىڭغا ئوخشايدىغان نەرسىنى. مەسىلەن، بىر ئادەم قاغىنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. قاغىنى ئۆلتۈرگەن بولسا، قاغىغا ئوخشايدىغان نەرسە نېمە؟ كەپتەر. مانا كەپتەرنى تۇتۇش ئارقىلىق شۇنىڭ قىممىتى قانچە پۇل بولىدۇ؟ بۇنىچۇ نېمە قىلغان گەپ؟ سەدىقىچۇ بېرىدىغان گەپ. تۇتۇپ ئەكىپ قويۇپ كېتىپ، مۇشۇنداقچۇ قىلغان گەپ. يەنى دېمەك، بۇنىڭكى ئەسلى ئىسلام دىنىمىزدىچۇ بار. شۇنىڭغا قارىتا بىزدىكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۇسۇل پىقھى قائىدىسىدە مۇشۇنداق كاپپارەت، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق كاپپارەت بېرىدىغان قەسەم قىپتۇ ياكى بىر ئىشلارچۇ قىپتۇ. قىلغان بولسا، مەسىلەن، پىدىيە مۇنداق بېرىدىغان بولسا، بۇنىڭغا قارىتا ئۇ نەرسىنىڭكى ئەينىنى بەرمەي، ئۇنىڭكى قىممىتى بولغان پۇلنى مىقدارىنى بەرسە بولىدۇ دەيدىغان ئۇسۇل بار. بۇ ئۇسۇلدىن كېلىپ نېمە چىققانچۇ ئىش. ھەم ئۇنىڭدىن باشقا، بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە مۇشۇنداق چوڭ شەھەرلەشكەن، مۇشۇنداق چوڭ يەرنىڭ ئۆزىدە، مانا بۇغداي بىلەن قوناقنى بېرىسىز، نېمە، خورمىنى بېرىسىز دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەملەر قانداق قىلىدۇ؟ بۇ ئادەم شۇنداق مۈشكۈل بولىدۇ. ئىسلام دىنىمىز ئاسان. ئاسان بولغاندىن كېيىن ھېچ بولمىدىكەن ئىسلام دىنىمىزدا مانا ئاشۇنداق ئۇنىڭكى ئەينى بولمىسا، ئۇنىڭكى مىسلىنى بېرىدىغانغا قۇرئان نېمىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. ئۇنداق بۇنىڭغا ئاساسەن بۇنداق بەرسەك نېمە دۇرۇس بولىدۇ. بۇ ھەرگىز نېمە ئەمەس، بۇ خاتاچۇ ئەمەس. بۇ گەپنىڭ ئۆزىنى كىتاب كۆرمىگەنلەر ياكى بولمايدۇ ئىلمى ئازلارنىڭ ئۆزى، يەنى ھېلىقى قۇرۇق، يەنى ئىچ پۇچەك، مانا ياڭاق بىلەن، مانا قالغان نەرسە ئۆزى بەك ھېلىقى نېمە قىلغاندەك، بەك ھېلىقى ئاۋاز چىققاندەك، ئىلىمسىز ئادەملەرنىڭ، كىتاب كۆرمىگەن، مۇشۇنداق چوڭ-چوڭ كىتابلارنى، بۇرۇنقى ئالىملىرىمىز نېمە دېدى دېگەن كىتابلارنى كۆرمەي، مۇشۇ ئىنتېرنېت قاراپلا تېپىپ ئالغان ئاشۇ كىتابنى، گەپنى ئۆزى ئاشۇنداقكەن دەپ قىلىپ، مانا ئۇنىڭ ھەر تۇراسى، ھەر قەدىمى، ھەر چوڭ كىتابلار بار. بۇنىڭدا مانا نېمە دېدى دېگەن بۇنى قارىمايلا ئاندىن كېيىن ھەر يىلى مۇشۇ گەپنى مانا ئالدىغا ئەچىقىپ قىلىۋاتىدۇ. مانا بۇ گەپنى دېگىلى 1000 يىلدىن ئاشتى، مۇشۇ گەپنى بەرسەك بولىدۇ دېگىلى. ئىمام ئەزەم قاچان تۇغۇلغان؟ ئىمام ئەزەم مانا مۇشۇ، مانا تارىخىي ھىجرىينىڭكى ئۆزى 150-يىلى ئەتراپىدا ئۆتكەن ئادەم. 150-يىلى ئەتراپىدا ئۆتكەن ئادەم بولغاندىكىن، شۇ ۋاقىت ئۆزىدە، يەنى 1300 يىلدىن تارتىپ بۇ دېيىلىۋاتىدۇ. پىقھىي كىتابلاردا بار، ھەدىس كىتابلىرىدا بار، ئىمام ئەزەمنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ مۇشۇ ئۇسۇلى دەپ. ھېچقانداق بىر ئادەم سېنى خاتا دېمەكلىك. ئەمدى ھازىرقى كۈنگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، ھە دەپ مۇشۇ توغرا، ئەگەر مۇشۇنداق بولسا بەك ياخشى. مۇشۇ ھەدىس بولغاندىكىن. ئەمما بىزنىڭكى ھازىر شارائىتىمىزدا، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا ئىش، تەس ئىشنى قىلىۋېتىدىغان ئۇنداق بىر ئىش يوق. ئۇنىڭ ھېچ بولمىغاندا ئەسلىچۇ بار. بۇنىڭغا ئاساسەن، شۇڭا ئەگەر رايونىمىزنىڭ ئۆزىدە، ھەر رايون ئۆزىدە، مانا بىر ئادەمنىڭكى سەدىقە پىتىردىكى قانداق بېرىشلىك ئۆزىنىڭ، مانا بىر قانچە يېمەك ئىچمەك بولغان بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا سەدىقە پىتىرنىڭكى يول قويۇشتىكى بىر ھېكمەت بار. ئۇ ھېكمەت قاۋۇ؟ بايرام كۈنىنىڭكى ئۆزىدە ھەممە ئادەم بايرام قىلىدۇ. شۇ كۈننىڭ ئۆزىدە غېرىب مىسكىننىڭ ئۆزى ھېچ بولمىدى دېگەندە، بىر كۈنلۈك بولسىمۇ قورسىقىنى باققۇدەك خۇشال بىر ھالەتتە ئۆتسۇن. بۇ خۇشاللىقنىڭكى ئۆزىگە بىر بۇ ئادەمنىڭ ئىشتىراك بولسۇن دېگەن ھېكمەت بىلەن بۇ سەدىقە پىتىرنى پەرز قىلىشقا ۋاجىپ سەۋەبچى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبارەن شۇڭا ھەر يەرنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئاساس قىلىپ، مانا مانچىلىك پۇل بەرسە بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا بەكىتىدۇ. چۈنكى ئۇ پۇلنىڭكى ئۆزى، مانا ئۇ پۇلنىڭ ئۆزى بىر ئادەم شۇ يەردە ئەڭ تۆۋەن جەھەتتە بىر نەرسە يېگەن بولسا، مانا بۇ ئېتىبارلا بۇ ئادەم نېمە قىلىدۇ، يەنى قورسىقى تويىدۇ. ئەمما بىز ئۇنىڭ كۆڭلىمىز ئۇنىمىساق، مۇشتاقمۇ بولامدىكەن؟ ئۇ بۇ بىز ئاشخانا مانچە پۇل تۇتسا، بۇ بىر يېسەك تۈگەيدۇ دەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ تۆۋەن ئۆلچەم ئۇ. ئۇنىڭدىن جىق، مەسىلەن، 100لەپ، 200لەپ بىر ئادەم بېرىۋاتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە خاتا ئەمەس. چۈنكى بۇ نېمە؟ ساۋاب بولغاندىكىن. ئۇ كۆڭلىمىز ئۇنىمىسا ئۇنى جىق بەرلى. ئەمما ئۇنىڭ تۆۋەن ئۆلچەم دەپ بەكىتىلدى. مەسىلەن، بىر يىل مانچە پۇل، ئايەردە ئانچە پۇل، مايەردە پۇل، بۇ پۇل دەپ. بابۇ سەدەقەتى قەبلەل ئىدى. بۇ سەدىقىنى، سەدىقە پىتىرنى بېرىشنىڭ بابىدۇر، بايرامنىڭكى ئالدىدا. مانا بايرامنىڭ ئالدىدا بەرسەك بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلى نامازغا چىقىشتىن بۇرۇن بېرىۋاتىمىز. ئاشۇ يولدا كېتىپ بېرىپ، ئاشۇ بەرسەك، بۇ ناھايىتى ياخشى. چۈنكى، غېرىب مىسكىن ئۆزى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، ناماز ئوقۇش ئارىسىدا بايرام قالغان ئادەمنىڭ ھەممىسى خۇشال بولسا، مەن قانداق قىلىمەن، قورسىقىم ئوچ قالامدۇ، مۇنداق قىلامدۇ دەيدىغان گەپ. شۇ ئېتىبار شۇ چاغدا بەرگىنىمىز نېمە ياخشى. ئاندىن بولغاندىن كېيىن سەدىقە پىتىرنىڭكى بېرىدىغاننىڭكى ئۆزى بايرام نامىزىنىڭ ئالدىدا بېرىپ بولۇشى كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى بايرام نامىزى بېرەلمەي، قېلىپ قالغان بولسا، ۋاقتى شۇ بولغان بولغاندىن كېيىن، يەنە ئۇنىڭدىكى بېرىشچۇ كېرەك يەردىن نېمە قىلمايدۇ، ساقىتچۇ بولمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئادەم، دېدى ئادەم، ھەدىس پەيغەمبىرىمىزگە ھەپس ئىبن مەيسەرە، دېدى ھەپس، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇسا ئىبن ئۇقبە. بۇ كىشى بولسا ناپىئدىن، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى، زاكاتۇل پىتىرنى، مانا، ئىنسانلار نامازغا چىقىشتىن بۇرۇن بېرىۋېتىڭلار دەپ نېمە قىلدى؟ بۇيرۇدى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇئاز ئىبن پەزالە. دېدى مۇئاز، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەبۇ ئەمر. بۇ كىشى بولسا زەيد، زەيد بولسا ئىياز ئىبن ئابدۇللا ئىبن سەئدتىن. بۇ ئادەم بولسا ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبۇ سەئىد، بېرىتۇق بىز چىقىرتتۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا پىتىر كۈنى. مانا بۇغدايدىن بىر سا. دېدى ئەبۇ سەئىد، بىزنىڭكى يېمىكىمىز، مانا شۇ ۋاقىت ئۆزى قانداقتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بىزنىڭكى يېمىكىمىز ئاپا ۋە كۈشمىشتى ۋە ئەقىتتى. ئەقىت دېگەن نېمە؟ ئەمدى ھېلىقى، مۇشۇ، بۇغداينى ئالساق ئارىلاشتۇرۇپ قىلىدىغان مۇشۇنداق بىر يېمەك. ۋە خۇم ئىدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا يەيدىغان مۇشۇ يېمەكلەرنىڭكى ئۆزى مانا مۇشۇچۇ ئىدى. دەپ ئەبۇ سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق دەيدۇ. ئەمما ئۇ زاماننىڭ ئۆزىدە بۇغداي يېمەك يوق ئىكەن. ئاق نان. شۇڭا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا غالۋا دېگەن نەرسە بىلمەيدىكەن. غالۋا دېگەن نەرسە يوق ئاساسەن. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاققۇننى كۆرمەپتىكەن-دە، ھەممىسى شۇ بولۇپ قالسىمۇ، ئاشۇ نېمە قىلغان پېتىملا ئېزىپ ئاپىرىپ شۇنداق خېمىر يۇغۇرۇپ يەيدىكەن. مانا مۇنداق بىر دەۋر ئىدى. يەنى شۇنداق بىر تۇرمۇشنى كۆچۈرۈپتىكەن بۇلار. ھازىرچۇ؟ ھازىر مانا ئاققۇننى تېخىمۇ ئاقارتىپ، تېخىمۇ مۇنداق قاراڭغۇ، قارا قىلىپ كەپتۇ دەپ، قاپقارا بولۇپ كەپتۇ دەپ، ئاشۇنى ياراتماي ئاشۇنداق قىلغان ئىشچۇ بار ئەمدى. بابۇ سەدەقەتىل فىترى ئەلەل ھۇررى ۋەل مەملۇكى. بۇ سەدىقە پىتىرنىڭكى بېرىشنىڭكى بابىدۇر. ھۆر ۋە مەملۇكقا. مەيلى ئازاد ئادەم بولسۇن، مەيلى قۇل ئادەم بولسۇن، قانداق ئادەم بولسا، مەيلى ئۇنىڭكى گەدىنىگە بېرىشنىمۇ كېرەك دەيدۇ. ۋە دېدى ئىمام زۆھرى رەھمەتۇللا ئەلەيھ، مەملۇك قۇللاردا تىجارەت ئۈچۈن بولغان قۇللار باركەن. ئۇنى قانداق قىلىدۇ؟ زاكىتى بېرىلىدۇ تىجارەتتە. بۇنى سەدىقە پىتىر بەرمەي، ئۇنىڭكى تىجارەت قىلىمەن، بۇنى پايدىلىنىمەن دېگەن قۇل بولغان بولسا، ئۇنىڭكى سەدىقە پىتىرنى بەرمەي، ئۇنى زاكىتىنى بېرىدۇ. ۋە زاكىتىنى بېرىدۇ، يەنە بىرسىگە ئانىڭدىكى پىتىردە بۇ زاكىتىنى بېرىدۇ دەپ ئىككىسى قارايدىكەن. مەيلى سەدىقە پىتىر، مەيلى ئۇ ئىشلەتكەن بولسا، تىجارەت ئۈچۈن، ھەر ئىككىلىسىگە مانا نېمە قىلىدۇ، ئۇنى سەدىقە پىتىرنى بېرىدۇ ھەم زاكىتى بېرىدۇ دەيدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەبۇ نومان، دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلدى بىزگە ھەمماد ئىبن زەيد، دېدى ھەمماد، ھەدىس بايان قىلدى بىزگە ئەييۇب، ئەييۇب بولسا ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئۆمەر، پەرز قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەرز قىلىپ بەركەتتى سەدىقە پىتىرنى ياكى دېدى، رامزاننىڭكى سەدىقىسى دەپتۇ. سەدىقاتۇل پىتىر ياكى سەدىقاتۇ رامزان دەپ ئاتايدىكەن. پەرز قىلىپ بەركەتتى كىمگە؟ ئەركەككە، ئايالغا، ھۆرگە، قۇلغا. بىر سانى خورمىدىن ياكى بىر سانى ئاپىدىن. شۇنىڭ بىلەن توغرا قىلدى. يەنى ئۇ توغرا قىلدى، يەنى مۇئادىلە قىلىپ، يەنى بۇنى توغرا قىلىپ باھالىدى. ئىنسانلار شۇ بىر سا ئاپىنىڭ ئۆزىنى يېرىم سا بۇغدايغا، يېرىم سا بۇغدايغا توغرا قىلىپ شۇ بەركەتتى دەيدۇ. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇغداي ھەممە جىق كەلگەندىن كېيىن. بەس بەردى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بەردى خورمىنى. خورمىنى نېمە قىلدى؟ بەردى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئەھلى مەدىنە خورمىدىن نېمە قىلىپ كەتتى؟ كېمىپ كەتتى. يەنى خورما ئۇ چاغدا بولماي ئازلاپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن بەردى ئەھلى مەدىنە نېمىنى؟ ئاپىنى بەردى. ۋە بەردى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بەردى كىچىكتىن ۋە چوڭدىن. يەنى مەيلى كىچىك بالا بولسۇن، چوڭ بالىسى بولسۇن، ھەممىسى شۇ بەردى. ھەتتاكى ئەگەر بولسا، مانا ھەتتاكى جەزمەن ئىبن ئۆمەر بەردى بىلەن بەردى بەنىدىن. كىچىك بالىلاردىن مانا نېمە قىلدى؟ بەردى. ۋە بەردى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇما بەردى مانا بۇ سەدىقە پىتىر ئانداق بىر كىشىگە قوبۇل قىلىدۇ، ئۇ سەدىقە پىتىر. سەدىقە پىتىرىغا قوبۇل قىلغان كىشىلەرگە ئان سەدىقە پىتىر ئېلىپ، مانا ما غېرىب مىسكىنلەرگە شۇ بەردى. ۋە بەردى بۇلار، بەردىلەر ئۇلار سەدىقە پىتىرنى، پىتىرنىڭكى ئالدىدا بىر كۈن يا ئىككى كۈن. يەنى رامزان بايرىمىنىڭكى ئالدىدا بىر ۋە ئىككى كۈن بۇرۇن نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بەردى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى بىر كۈن يا ئاشۇ ناماز چىقىشتىن بۇرۇندىن، يەنى ئۇنىڭدىن بۇرۇن، يەنى رامزاندىن، ئەڭ ئاخىرقى كۈندىن ئىككى كۈن يا بىر كۈن بۇرۇن بەرسەك نېمە ئىكەن؟ دۇرۇسكەن. شۇنىڭدەك بەزى ئۆلىمالىرىمىز بۇ سەدىقە پىتىرنىڭ ئۆزى مالىي بىر ئىبادەت بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىڭ ھەممە شەرتى تېپىلغاندىن كېيىن، يەنى شۇ ۋاقتى كەلگەن ۋاقىتتا مانچە پۇل بولدى دېگەن بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن رامزاننىڭكى 5، 10، 15نىڭكى، يەنى 20سى ياكى 15ى يا رامزاننىڭ بېشىدا بەرسەك بولىدۇ. ھەتتاكى رامزاننىڭكى كىرمەي تۇرۇپ بەرسەك، ھەتتاكى بىزنىڭكى مەزھەپتە بىر يىل، ئىككى يىللىق بۇرۇن مۇشتاق بېرىۋاتساقمۇ نېمە قىلىدۇ دەيمىز؟ بولىدۇ. شۇ دەيمىز ئەمدى. بابۇ سەدەقەتىل فىترى ئەلەس سەغىرى ۋەل كەبىرى. مانا بۇ سەدىقە پىتىرنى چوڭ ۋە كىچىك بالىلارغىمۇ بېرىشچۇ كېرەك. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب دەيدۇ ئەمدى. ئەمدى سەدىقە پىتىرنىڭكى ئۆزىنى مەيلى چوڭ بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، بۇ ئادەم ئۆزىگە قالاقلىق ئادەم بولغان بولسا، شۇنىڭغىچۇ بېرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئايەتتە دېگىنىمىزدەك، ئەگەر كىچىك بالىنىڭ ئۆزى ئۆزىنىڭ ئايرىم مېلى بولغان بولسا، ئۇ ئۇنىڭدىن بېرىدۇ. ئەمما چوڭ بالىسىنىڭ ئۆزى ئۆزى باقىدىغان، يەنى بالاغەت يەتكەندىن كېيىنمۇ بۇنى تۇرمۇشقا قاراپ، تېخى بىكار چىقالماي، مەن ئۆيدە باشقا چىقالماي، مۇشتاق قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مانا چوڭ بالىسىغىمۇ بېرىدۇ. ئەمدى ئايالىغىمۇ، يەنە، مانا بىزنىڭكى مەزھەپ بېرىش ۋاجىپ ئەمەس، ئەمما بەرسە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى بولىدۇ دەيمىز. باشقا مەزھەپنىڭ ئۆزىدە ئايالىغىچۇ بېرىدۇ. چۈنكى يەئۇنۇ، يەمۇنۇ دېگەن، يەنى شۇ ئادەمنىڭكى پۈتۈن چىقىمىنى ئۇ ئادەمنىڭ گەدىنىگە ئېلىش قىلىپ بېرىش ۋاجىپ بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن شۇ ئادەمنىڭكى باشقۇرۇش ۋە يېمەك-ئىچمەك، پۈتۈن بېقىشنىڭكى مەسئۇلىيىتى بۇ ئادەمنىڭكى شۇ بولغان بولسا، شۇ قول ئاستىدىكى كىشىلەرنىڭكى ھەممىسىگە نېمە قىلدى دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېرىدۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن، مەسىلەن، ئاكا-ئىنىسى، ئاچا-سىڭىللىرى، ئاتىلىرى، دادىلىرىنىڭكى مانا بېرىش ۋاجىپچۇ ئەمەس. بۇ نېمە ئەمەس، ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ ئەمەس. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى مېنىڭكى ئاتا-ئانام مەن بېرىۋاتاي، يا ئاكا، يا ئاچا-سىڭىلىم، تۇغقانلىرىم پالان بېرىۋاتاي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. نېمە بولىدۇ ئۇ؟ بولىدۇ. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىزگە ئايال بېرەلمەيتتى، نېمە قىلىمەن، مەن بېرىۋاتسام بولىدۇ. چۈنكى بۇ نېمە؟ بۇ مالىي ئىبادەت. مالىي ئىبادەتنىڭ ئۆزىدە شۇ ھېلىقى ئەسلى بەدىنىي ئىبادەت بولغان بولسا، بەدىنىي ئىبادەتتىكى بەدەن قىلىش ئارقىلىق ئىبادەت بولغان بولسا، بۇ ئىبادەتنىڭ ئۆزىنى بىر ئادەم، مەسىلەن، ئۇ قىلىدىغان باشقا بىر ئادەمنىڭكى گەدىنىگە چۈشۈپ بولغان نەرسە ئۆزىنى ما ئادەم قىلسا بولمايدۇ. مەسىلەن، ما ئادەم ھازىر ناماز ئوقۇيدىكەن، ناماز ۋاقتى كېلىپ كەپتۇ، ئۇندا ما ئادەم ئىشنى قىلسۇن، بۇنىڭ نامىزىنى مەن ئوقۇپ قوياي دېسەك بولمايدۇ. ئەمما مالىي ئىبادەت بولغان بولسا، مالغا مەنسۇپ بولغان ئىبادەت بولغان بولسا، بۇ ئادەمنىڭ گەدىنىگە چۈشكەن بولسا، بۇنى قارىتا بۇ ئادەم يەنە بىر ئادەم بۇيرۇپ قويغان بولسا، ماڭا ۋاكالىتەن مانچىلىك پۇل زاكات كېپتى، يا ئۆشۈر كېپتى، سەن بېرىۋاتقىن دېسە، ئۇچۇ بولىدۇ. شۇنىڭدەك سەدىقە پىتىرمۇ شۇ. سەدىقە پىتىرنىڭ ئۆزىگە ماڭا مۇشۇنداق كەلتى، كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بېرىۋات دېسە، ئۇنىڭكى ئورنىغا نائىب بولۇپ ئادەم بەرسىچۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئادەم دېمىسىمۇ، مەسىلەن، ئاتا-ئانىسى، تۇغقانلىرى ۋە ھاكازا بار. ئۇنداق بولغاندىكىن ئادەم بېرەلمەسلىكى مۇمكىن. يا قولى قىسقا، ياكى بەك ھازىر زۇلۇم بار، ئۇنى قىلالمايدۇ. ئۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن مەن بېرىۋاتاي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ بولىدۇ. ئەمدى بېرىش مەسىلىسى ئۆزىدە شۇ ياشاۋاتقان يەرلىك تۇغقانلىرى نەدە ياشايدۇ؟ ياشىغان بولسا، ئەگەر ئۇ يەردىكى باھا نېمە كېرەكنى بىلگەن بولسا، ئۆلىمالىرىمىز نېمە دېدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ بويىچە بېرىش كېرەك. ئەگەر ئۇنداق بولمىسا، ئادەم ئۇ يەردە ياشىغاندىن كېيىن، ئەمدى ھازىر ھەممە يەردە بىر نەرسە قانچە پۇل ئىكەنلىكى مەلۇم. ئۇنداق بولغاندا يا تەخمىن قىلىپ ياكى ئۆزى بەرگەن يەرگە ئاساس قىلىپ، بولسا ئۇنى كوپراق سەل جىقراق بېرىپ. چۈنكى بۇ سەدىقە بولغاندىن كېيىن بۇ سەدىقىنىڭكى ئۆزى ئەمدى شۇ ئۆلچەم مۇشۇ. ئەمما ئۇ مالىي ئىبادەت بولغاندىن كېيىن ئۇنىڭدىن جىق بېرىۋاتسىمۇ نېمە ئۇ تېخىمۇ ئوبدان بولىدۇ. تېخىمۇ نېمە بولغان بولىدۇ؟ ئوبدان بولىدۇ. مەسىلەن، بىر ئادەمگە 100 كوي كېلىدىكەن دەيدى. ئۇنداق بولغاندىكىن 100 كوي كەلمەي، بۇ ئادەم 200 كوي بېرىپتۇ. ئۇ چاغ بولۇۋېرىدۇ. ئەمما 100 كويدىن تۆۋەن بېرىشكە بولمايدۇ. بۇ ئەمدى، بۇ چۈنكى مالىي ئىبادەت بولغاندىكىن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس پەيغەمبىرى بىزگە يەھيا، يەھيا بولسا ئۇبەيدۇللا، دېدى ئۇبەيدۇللا، ھەدىس پەيغەمبىرى ماڭا نافى، نافى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما. دېدى ئىبن ئۆمەر، پەرز قىلىپ بەركەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەدىقە فىتىرنى بىر سا قىلىپ ئارپىدىن ياكى بىر سا قىلىپ خورمىدىن كىمگە؟ كىچىككە، چوڭغا، ھۆرگە ۋە قۇلغا دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەر قانداق چوڭ بولامدۇ، كىچىك بولامدۇ، مەيلى قۇل بولامدۇ، مەيلى ھۆر بولامدۇ، شۇ ئادەمنىڭكى گەدىنىگە سەدىقە پىتىرچۇ بېرىش ۋاجىپ. بۇ يەردە چوڭ كىچىكنىڭكى ئۆزى دېيىشىچە، مانا سەدىقە، مانا زاكات بەرگۈدەك بىر نىسابقا يەتكەن ئادەم بېرىدۇ دېگەنلىكچۇ ئۇ يەردىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ مەزھەپتە سەدىقە بېرەلەيدىغان، زاكات بېرەلەيدىغان ئادەمنىڭكى گەدىنىگە بېرىش مانا ۋاجىپ بولىدۇ دەپ قارالسىمۇ، لېكىن مۇشۇ ھەدىس ۋە ئۇنىڭدىن باشقا بۇنىڭكى ھېكمەت سەۋەبلىرى قارىغان ۋاقتىمىزدا ھەر بىر ئادەمگىچۇ بېرىشچۇ كېرەك دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز ئەمدى. ئەمدى بۇ ئادەم ئۆزى تۇرمۇش تۆۋەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم سەدىقە پىتىرنى باشقىلاردىن ئالىدۇ. ئالسۇن. ئەمما ئۆزىچۇ يەنە بەرسۇن. مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. ئۆلىمالىرىمىز مۇشتاق نېمە قىلىدۇ؟ بەكىتىدۇ. مانا سەدىقە پىتىرنىكى مانا ئىسلام دىنىمىزدا يول قويۇشى كىمگە بېرىدۇ، كىم بېرىدۇ، قانچىلىك بېرىدۇ دېگەن ئۈستىدە نېمە قىلدۇق؟ ھازىر مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى تۈگەتتۇق. شۇنىڭ بىلەن كىتابۇ زاكات نېمە قىلدى؟ ھازىر تۈگىدى. مانا كىتابۇ زاكاتتا مانا ئومۇميۈزلۈك بولغان ھەدىس 172 دانە ھەدىس باركەن. بۇ 172 دانە ھەدىسنىڭ ئۆزىدىن مەيلى مەۋسۇل، يەنى سەنەد نېمە قىلىش ئارقىلىق ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان، ھەددەسەنا، ھەددەسەنا دەپ، ياكى مۇئەللەق بولسۇن. مانا مۇئەللەق، يەنى ئۇنىڭدا راۋىنى دېمەيدۇ. راۋىنى دېمەي، مانا پالان ئادەم مۇنداق دېدى، مانا پۇكۇن مۇنداق دېدى دەيدۇ. مانا مۇشۇنى قوشقان ۋاقتىمىزدا 172 دانە ھەدىس باركەن. مەيلى تەكرار بولسۇن، تەكرارسىز ھەممىسىنى قوشۇپ. بۇنداقچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى تەكرارسىنى ئېلىۋاتقان ۋاقتىدا 72 دانە ئەتراپىدا مۇشۇنداق ھەدىسچۇ باركەن. شۇنىڭ بىلەن ئىسلام دىنىمىزدىكى ئۈچىنچى ئاساس رۇكنى بولغان زاكات ئۈستىدىكى بابنى نېمە قىلدۇق؟ ئاللانىڭ رەھمىتى بىلەن تۈگەتتۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.